اگاں یکے یک کارے بکن، آ شریں کارے بہ بی سر ظاہرا، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند سوج آ وڑا نہ ایں کہ آئی کنگا ایں، آ عمل اللہ ءِ بارگاہ ءَ قبول نہ ایں۔ بلے آ مردم اے عمل ءِ تہا وتی دل تہا خشوع گندی، عاجزی گندی، بلے اے عمل ءَ کن مردم گریوگا لگی، آئی ہرس رچگا لگاں پہ ہمے عبادت واسطہ، بلے آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ کتا، آ عمل قبول نہ ایں اللہ ءِ بارگاہ ءَ۔ بازیں مردمے شپ و روچ عمل کناں، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رہبندا نہ، عمل تباہ و برباداں۔ اللہ بیان فرمائنی، وجوہ یومئذ خاشعہ، لہتے دیم آ روچا رزوا بنت، عاملۃ ناصبہ، محنت کنوک و دم برتگیں بنت، تصلی نارا حامیہ، مان رچنت گرمیں آس ءِ تہا۔ عبادت اش ہم کتا، آس ءِ تہا رواں۔ پرچا؟ پرچا کہ آہانی عبادت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبندا نہ بوتا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر کسے کہ یک ہنچیں کارے بکن کہ آ کارے راہ و رہبند منی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نہ، آ عمل اللہ ءِ بارگاہ ءَ قابل قبول نہ ایں۔ چدا چہ ہمے معلوم بی ہر آ عملے کہ آ کار اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نہ کتا، اللہ ہم آرا اے حکم نہ داتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبند نہ ایں، ما چہ وتا ہچ وڑیں کارے کت نہ کنیں اور آہیا عبادت بگشیں۔